هو رنتي عاش أحيانا وقصة الصين هي واحد بقدر أنك كان مجلس وحبك علمية إيه بارست تاريخ الصومالي يعني هي وحوي حبد علمي كست مصنك استبو حاجة حب الله راع أم وضيغ يود الله راع يا جستة بركة تاريخ الصومالي حبك الله بار الهاب فو حماية هي حبك الله قور الهاب فو حماية بركة ما جعل قصة لن هنتي قصتي جماعة سن إنه باريكان كسامي تاريخ الصومالي إنه وحكاكولو إنه بطلالو وكلمانيا marka talooyinka ugu waaweyn ee buuga uu soo jeedinayo ee ku saabsan in la helo taariikh sax ah oo dhab ah oo ku saabsan Soomaalida maxaa kamid ah oo buugana ku jira alaab isku raadsatay oo aanu waxaan tixmayaa habka aan u qorray taariikhda Soomaalida ama u baaray yaani wixii ka dambeeyay gobolnimada waayadii hore degdegay sababta jiray laakiin annaga markaan damacnay inaan taariikhdeeda wax ka qorro ayaan waxaan qaadnay wada aan islaahay ويقولون أنها وأنا لصيحي كرا ويقولت هذه هذا الحراج اللي يسوع قادم وضعه من قبل جينيس ما جاءنا يسمينه هي الفطينة قادم تعرفنا إنه مثلا وحن كأجنا إلى هذا الواتريس جتريس أنا وحن كأجنا تنك ساعات سبع يوم حايرة في الجراجة بركة يعني تاريخه في عتيه في الجراجة وتاريخ شعوي مشكلة معها لكن ما بركة إنه ميري تاريخ الصومالي جدا يعني مثلا كذي وقبل وأم تجورا هيو خوردا ساعة أيام مري وحميش كتب حي الصومالي بدلنا مثلا خوردا عطونين ترى ليزا كلو ميسيا إيشي فرصة ميتا نزا دك كاس دك يدجنا أو أربن سوسايتي اللي جالو أنجورين تاريخ دودي مثلا ما أعرف يعني وحدين ويني وحينا صباحي روتي على دار بدلنا حينا صباحي تاريخ معاش رسالة صور بسيطة حوال أفكا عن سئلة أخبص أدور قبل بشي دعي إنسو السندالا اللهم بوهانا يلي لنا يلي عربو إسهانا واي وحن بوكور كواحي تي إحسوا السيد مركو بشي قدام بي إن كهري ومهن بركوهي لقد بشي كهري قبني مدى كهري وحقدام بي أيا وحالو قري حب عن السوء برحنين حب مالتي عمالتي السيارهين kabuugari waxa ka talinaya bariga kulugun bariyada kulugun xalka dabciidma sunahaanti ee aadana waxa la yiraahdaa qofka ugu aqli badan waxa weeye waa kan ka faa'iideysta qaladaad dadka ay galeen waxa ka sii macaan oo ka sii fiican qofka ka faa'iideysta qaladka asiga ku dhisa oo galay anigu waxaan arkay kan Soomaalidu kii dadka ay galeen ma ka faa'iideysteen taayaga aan galeen sabab faa'iideysteen marka buugali uu ku hagaaya wuxuu aad wax uga taraaya قف الله على قف في عبدالباريس بسمينا يتعرف السومالي ولي بقارهان مثلا أردو جراجو استاذي سيئيو وحو تسعي حقين عيالا إلها تاريخ السومالي هو أساسي primary sources كلي رادو حقين عيالا هو secondary sources كلي رادو هو مالكي أولي هو إلها درجة اللبات tertiary sources هو درجة السبحات إلها ديرتن يعني كما أين أين تاريخ ديني primary sources kale shunti lama eegin lama fiirin waayahay buugaaga waayahay waxaan raba marka buugaaga sida sheegtay talooyin oo bixinaya ku saabsan habka saxda ah ee ay tahay in loo maro taariikhda Soomaalida oo laga faa'iideysto qaladaadkii hore qaladaadka dhacay sax buuga uu ka talinayo in dib loogu noqdo ee la saxo maxaa kamida waxa kamida mesela yani ururintii la sameeyay Soomaaliyan nasiibnaag waxay ahayd dal dadkii Soomaalitay afafkooda oo san qorreyn dadka hadlay ayaan waxa la yiraahdo oral society nasiibnaag labi sulbaasin ki kuna sagal boqo afafka Soomaaliga mid baa laga qoray afkaasi wuxuu isku dayay inuu ururiyo oo isku keeno Baaristaan ku sameeyo dhinac aan ku sheegay yaani mesela suugaanta Soomaalida sheekada xariirada Soomaalida taariikhda Soomaalida wax walba Soomaaliya oo hidiyo dhaqana wuxuu ka eegay dhankaas dadkaasi waxaad mararka qaarkood tuumaysa qofka xoolaleyda ama xool dhaqatada wuxuu u arkaa dadyagan urban dadka degan waxa uu arkaa masala beeraleyda wuxuu kaay waa maqoto su-aal gaar ah oo si waa laga faham kuwa kalluumaysta wuxuu dhahay waa jaaji waa dadkan kuwa maxayada farsamada yaqaana wuxuu dhahay waa tumaal ama makhluuq sheegaya marka anigu waxaan leeyahay وحفظاً بالغة الرسوقة بتغطي نسيبونات أكاديمية جفتي وحاجرتي وزارة تعليمة وحاجرين وزارة ورفافية وحاجرين جورنالات جيري
هي أنا حاس أوردر جامعة دو مدة هي سامي سنتي تلاتي حتى تاريخ تيلها بركة ودوي ودي قلي قال ما لها هي ويا وحب مري الحوالين اللي يقولي رواية مانتا يعني خدي أن يغير مصاري سوالي وحب تسوي من مانتا يعني وانا رايا راح لو ندك كان بحيث تعس تعس أحد أثر أحد كل واحد من بابا سنة هاي عن بروبر سنة هاي بروبر كان وحاله هجاجين كل لاين أنا وحنا لاين بس أنا كل قلنا هذا إسوب بعشنو إسوب بعس كرينو تاريخ الصومال ده إلها هاي أصفت إلها هاي كديوش كديها إلها هاي بس أنا ده إلها هاي وحينو صوب حياة رودي يعني تاريخ مناسب إلى حد أنا وحنا وركا وبروبر كل تعلينا إلى ما أنت وحكى لما هاي وحقاً كل علينا. واتح بل هل ميل عم بدأ منه إن محوية هاي أما محيط هاي حرير كذا هي طريق معناها صحنين ووضق الله مريض هذا دول دكتي الله قري يبربر كصومالي هيستا حرير كذا هي محوية. وحكاً ما هي وحوي تاريخ لي أو بنك ما أرتي أن توصلين الله مري وحي أبوتي مثلاً دكتي إلى إسقاط صدام. وي راهدان اني والي مارجنالايز جرايين اني وحي لغا مشيتين اني في تاريخ جيد للمقرن اني يعني ما انت كان وي دينو الصومالي محل مثلا خليه الصومالي هذا شيء يقول يا انو اهل عدي الصومالي قبل بروح وقول لها يا مجالد وتقرا لي جوي بك كاسا يعني هذا كذا هذه مثلا بقف شويه يستخدم هذا المجرين الصومالي وكل شيء ماشي وتقرا بكل شيء يعني وحان جيل واحد كومبريشنسيف أنا وحان لي المركا بالريكونستراكشن ديب وإيجيت يعني تاريخ الواحد كجيرة مذهب ليرادو ريفيجنز يعني واحد جيرة وحواهر الله هيستعين الصحة عايز ولكن قرب نغاية وحواهر قرب هاها وحين نغاية وحصحة